ਵਜੋ ਜਿਹਦਾ ਕੋਲੀ ਉੱਠਿਆ ਕੋਲੀ ਉੱਠਿਆ ਵੇਖ ਸਰਕਾਰ ਸਲਮਾਨਾ ਤੇਰੇ ਬੁੱਢ ਕੀ ਆਈ ਭਗਤ ਦਾ ਤਾਰਾ پڑھدا پیا ہویا حق باطل دیا کئی جنگا لگا جت میدان بگاڑا کیتے قتل جوان جوانا نے سیوا ہے موڑے کوئی قانون نہیں ہوے قاتل جاؤں دیا زالا دا مقدول ہوے چھے آئے کرے رباب راج میں بسم اللہ کرا اپنے بلو میں لکھ میں لکھ ریا دا علی دیا دیا راضی ہوں آدا ہو یہاں حق باطل دیا کئی جنگال گجت میدان بگا قتل جوان جوانا نے سیوا ہے مڈے چاچا جی جوان جوان مار دینا جا پوچھ لے کل ماوا تے کوئی قانون نہیں آدھا کافر رکھی ہوے قاتل جاؤ دی ازالا دا مقتول ہوے چھے چھے ماہ محبت نو ویکھ کے رہن کرنا چاہنا پروفیسر صاحب میرے دوستو میں کس ویلے دا وین شروع کیتا ہے جس نو میں لکھ ریا میں لکھ ریا کس ویلے دا وین شروع کیتا ہے جس نو لکھ دی فوج نے چپ کرایا ہے میں صدقے جاواں کوکا مار کے رونا والا کسے راہ میں چلا رہا ہوں ایتھے جملہ کرنا چاہنا جملہ میرا نہیں محمد عباس قومی صاحب دا ہے او آدھے جس سے بغیر گرفتار ہو کے ہے نا حرمل سرکار مختار تخت دے سامنے مختار تخت اللہ دا وی آیا تے ویکھ کے دا ظالما کیڑا ایڈا وڈا ظلم کیتے کربلا دے ہر مقتول دی ماں ٹھڈا پانی نہیں پیتا چھاں تے بیٹھی اصغر دی ماں نہ ٹھڈا پانی پیتا نہ چھاں تے بیٹھی حیران ہو کے ہاتھ بن کے آدھا تو میں مارنا ہے میں مریمنا ہے مینوں اتنی گل دس اصغر دی ماں اجے جیندی ہے مول پا دیتا ہے یار علی دیاں دیاں تواڈے تے راضی رہن بڑی مقبول مجلس مول حاضر جیندی ہے نہ ٹھڈا پانی پیتا تے نہ چھاں تے بیٹھی بس مقاواں نہیں لمبڑ کردا شہزادے نو چاہے شبیر میدان دے وچ لے کے آ دین او شے مل جڑی خیمے چ پیا منگدا ہے پیو دی تلیاں تو ودے تے دا مسلمانوں میں ملکدار صاحب مولا کائنات دی ورشا دے نال لاوے میری سینڈ تو کسے دا محتاج نہ کرے میں امتی ذاکر ہاں ملک اقبال صاحب میری کیا مجال جو میں پڑھا کہ تیر کتنا وزنی آئی تیر کتنی قسمت آئی میری قسمت بھی پتہ ہے میرے سارا پتہ ہے پر میری مجال میں تو علماء دے درمیان کھلوتا سرکار عباس نہ پارے میں انتی ذا کرا کو سید پڑھے تے لکھ مجال مر جاوا جملہ میں نہ پڑھا پڑھ دا میں اڑانا کہ حرمل دا تیر بڑا آئی تے رباب دے پتر دا گل نکا میں سب کے جاواں جن ہائی کیتی نہیں تے دیا رہا جی اس تیر تیر چلج پائے کوئی امراو کہہ دی دی تک منہ تے ماتم کر کے آ دی مینوں اج پتہ لگا میرے پیو جی تیر کمار کر غیرت مند پیکا سلوک کھولا تیر کمار باہر کڈیا سی بج پئی فضا ابالے قدم چا کے آ دی زینب جلدی آ بھر جائی جنگ تے جڑ گئی ہے کولا کے آ دی رباب تیر نہ چلاوی مطلب میں شرانی لوگا کھڑنی دی نو کربلا جنگ کر دی رہی رو کے آ دی لکھ اس کروڑ میں تہاڈے تو قربان کر چھڑا میں تیر اندازہ دی دیا میں جان دی اس دا نشانہ اصغر نہیں شبیر ہے آدھی پتر نو وصیت کر دے کو کر سکدی ہے لڑ کے نال دا ہٹ آیا سی غیرت مند پتر دے پاس بیٹھا سی چاچا غلام محمد دی بہت اکھڑی ملا جڑا میں پڑھنا چاہنا پتر دے پاس بیٹھا سی آدھی اے بلال حال گردن سدی کر تیر پیوں لگ ویندی آ پیوں دی تلیاں تو ودی اے آ
اپنے کاتل دے پاس نہیں تل لے کے آدم میں پاری منگیا ہے میں صدقے جاواں ہاتھ نہ بندو یار علی دی دھی راضی ہو دے لے کے آدم میں پاری منگیا ہے ہائے مجرم مایا بے جرم چن زہرا دا آدر کے جیت نہیں تنا ہاتھ بھی میں نہ کھڑیا جا لگ میری آنا ویک سید آدم میں پاری منگیا ہے ہائے مجرم مایا بے جرم چن زہرا دا ویک آدر کے جیت نہیں تنا ہاتھ بھی اکم دا چل گئے کلا تین ہزار دو پتر زخمی ہو گئے اصل گل شبیر دا بازو سید ویک کے آدر بابا پڑیا بندہ روتا روتا شہید ہو گیا میں علی دیا ترازی پتر چار چکر اے ویر میں اپنی ماوا تے بہنا واسطے پڑھنا جانا منت کرے نا کسے کول کو 6 ماہ دا پتر ہوے جھولی چ باہر کڈ دے رہا ہے ہو سکدا ہے کسے نال روبا بیٹھی ہوے رو کے اکے تیرا تے تیرے کول میرا کربلا لازم کے جاوا غیرت مند اور شبیر آ جلدی آیا تیرا یاد میرا ہے پتر نو جا 6 ماہ دے پتر نو ماوا چاندیاں ناز کر کے ویکھدیاں ڈٹھا کی اے گردن ساری کٹی ہوئی آئی آدھی لال تیرے کھیڈن دی بتائی تلوار نے آم جو بار کٹی ہے میں قبر بناوا جبریل وے کیا دا میرے اللہ میں بھلدا یا وا حسین جیندا جھولا میں مر رکھی جیندا جھولا میں جھولیندا رہیا آواز آئی بھول نہیں وا حسین آدھے میرے اجازت دے میں زمین تے جاواں میرے استاد دا پتر کلا قبر میں رڑیندا ہے زہیر باس مائڑو کرنا چاہنا جس تے مئی سب اگلے دیا غیرت مند ہویا پاس دی شکل بڑا کے جبریل زمین تے آیا ہے ہاتھ ہاتھ رکھ کے آدھے پیچھے آ پترا دی قبر نہیں بنا وی دیا سیدنا جبریل میں بھول نہ رہی ماں دا پتر نہیں تو جبریل میں شبیرا رو کے آدھے پاس دی شکل بڑا مدہ ظاہر